سکر مان رپورٽ ڪري رهيو آهي حفيظ لاشاري ملڪ جي ٻين شهرن وانگر سکر ۾ به مهينو رمضان المبارڪ جي ڀلاري مهيني ۾ وڏي عقيدت ۽ احترام سان ملهايو پيو وڃي شهر جي مختلف مسجدن ۾ نماز تراويح دوران قرآن پاڪ جي تلاوت جا ختم روح پرور صدائون گونجي رهيون آهن جتي مؤمن وڏي شوق ۽ عقيدت سان عبادت ۾ مصروف آهن ان سلسلي ۾ سکر جي علائقي مڱريا محلي ۾ واقع مسجد عمر فاروق ۾ نماز تراويح سان گڏ ختم قرآن پاڪ جي بابرڪت تقريب منعقد ڪئي وئي آهي. ان موقعي تي حافظ قرآن ۽ تجزيي ڪار معزز استاد عبدالرئوف بروهي نماز تراويح دوران قرآن پاڪ مڪمل ڪرايو جنهن کانپوء خصوصي دعا جو اهتمام ڪيو ويو. دعا دوران ملڪ ۽ قوم جي سلامتي، امت مسلمه جي ڀلائي، امن ۽ استحڪام لاء خاص دعائون گهريون ويون. تقريب ۾ مولانا جميل احمد بروهي، مولانا نذير احمد بروهي، مولانا گلزار احمد، مولانا سراج احمد، مولانا نقيب الله ۽ ٻين علائقي جي دوستن، احبابن ۽ نمازين وڏي انگ ۾ شرڪت ڪئي.